نحمده ونصلي على رسول الكريم ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. ناظرين الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. آز چیز مطالعہ قرآن کی سلسل جاری تھوت تو مطالعہ چیز کران انشاءاللہ سورة آل عمران آیت نمبر اکھت شونزا پیٹ آیت نمبر اکھت چوہٹ استامت آیت نمبر اکھت شونزا پیٹ آیت نمبر اکھت چوہٹ استامت اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الذین آمنوا، اے ایمان والیو، لا تکونوا کاللذین، ما بنيو تو تمن لوكتين پرشن كفروا يمزن حق سي انكار كور، وقالوا بي ونوك لإخوانهم پنن باين متعلق، إذا ضربوا في الأرض يلمزن تم نيران جي زمين من سفرس أو كانوا خزا يا جنگس، لو كانوا عندنا جي اگر آسن تم تي احسيني شروع دمت ما ماتو تل مرهن تم كهتي، وما قتلوا نائهن قتلي کرن نسبدهن قتلي ليا جي الله يسبد سبد امجب تاكي الله تعالى بناوي ذلك يمي قحت يمي وسوس حسرتن في قلوبهم يندن دلن مز دلن خطر حسرت افسوس بايس يمن منافقن يمزن ام قسم كلام کران چه، والله يحيي ويميت يلن حقيقت چه جي الله تعالى سنسي دست قدرت اسمون چه زندگي دين تي تو موت عطا کرن تي، والله بيچه الله تعالى بما تعملون بصير تهندن وچان تمن عملن يمزن تي کران چه، ولئن قتلتم ون اگر تي مارنيو قتل سبديو شهيد سبديو في سبيل الله اي مؤمنو الله تعالى سنسي بايتي مز او متم يا توي تبي موتي توي گزريو لا مغفرت من الله الله تعالى سنسي طرف جن تهندي خطر مغفرت چه برحمت ورحمه برحمت خير سوچتا ام خود کوتا بهتر مما يجمعون يزن ينت منافق تو ابن الوقت تو موقع پرست لوگ یہ زن جمع کر کر تھوان چھے، ولی متم و اگر ای مومن تو موت دی او قتل تم یا تو قتل تی سب دی میدان جنگس مز لا الہ اللہ تو شرون آخر چھوئے تو سارنی جمع سب دن تم سی اللہ تعالی سی کن، فبما رحمت من اللہ پس چھے پیس بود اللہ تعالی سن طرف بود رحمت تحب المؤمن لنت لهم، فبما رحمة من الله بس يبويس بيت الله ترسن طرفك بود رحمة لنت لهم زي اي نبي اي محمد صلى الله عليه وسلم تو چو يمن مؤمنن هن خدر سر نرم دل تو چو هر کس هن خدر نرم مزاج نرم دل، ولو كنت فزا اگر زن احسيو تو تیز مزاج غليظ القلب یا سخت دل احسيو تو لن فزو من حولك تل احسن يم توهنش دوري امت تہند دائر مزت دور مت فاف ان ہوم بس اے نبی صلی اللہ علیہ وسلم یوتا کرت اگر یہ نافرمانی تر لفظ سبز خطا سبز سرزت فاف ان تھی کرو معاف بس تک پھر لہم بے کرو من بخشش بخشوک و شاور ہم فل امر تو ام پتہ اسو معاملات مز روز مشور ہوان فیض اعظم تو پتہ یم سات اے نبی صلی اللہ علیہ وسلم تھی اسو كان فصل كران فتوكل على الله بس اجب بروس كران الله تعالى سيبيت ان الله يحب المتوكلين بس بتشي الله تعالى توكلت بروس كران والني پسند كران ان ينصركم الله اگر زن ام من الله تعالى تو مت كاري نصرت كاري اتا فلا غالب لكم بس هيك نتا پر كان غالب سبدت كهتي وين يغزلكم وين اگر سوتو ترو تو نظر انداز کرو فمن ذا الذي بس تو هون تو تل چوکس ين سركم من بعد يزن تو مدد کرو تمس پات کس تو مدد کرن وول و على الله بي الله تعالى سپيت فل يتوكل المؤمنون پس مؤمنن توکل تو بروس کرن و ما كان للنبي چني نبي شاين شان کہتے ان يقول کہ تم کیا کرن خيانت ومن يقول ومن يست كه خيانت کرے ياتي بما قال يوم القيامه کر سپد سہ حاضر کر سہ حاضر سہ چیز قیامت دہ یت مز خیانت آ سپدمت سم توفا کل نفس تم پہ یہ ہر کس نفسس دن تہ ما قصبت یہ تم کمومت آہم لا یظلمون تو ان تم سی کان ظلم یا نا انصافی کرنا افا من تبا ردوان اللہ کیا سہ شخص اس زن اتباد پیروش کران اللہ تعالی سن رضا تو خوش ندی کم با آبی سخت من اللہ ہیکیا تمس شخص ست یمس پہ اللہ تعالی سن غضب تو ناراضگی و مأواہ جہنم تو بیس تم سن ٹھکان جہنمی و بیس المصیر تو یہ زنک بدترین ٹھکان تو جائے چھ ہم درجات اور عند اللہ اللہ تعالی نش یہند خطر مختلف درجے
پنہ اعمال ایمان تو پن اعمال بنیاد پہ واللہ بصیرم بیچ اللہ تعالیٰ وچان بما یعملون یہ کینسا یم کران چھ لقد من اللہ علی المؤمنین بتحقیق کر اللہ تعالیٰ مومنن پہ بوڑ احسان اس بعث فیہم رسولا کہ سوزن تمن کن اخ رسول منہم من انفسہم تین تموی منز یتلو علیہم آیاتی ہی یو زن تمن تام واتناون یا بوزناون چھ اللہ تعالیٰ سندی آیات احکامات ویزکیہم بیچی نفس پاک کران ویعلمہم الکتاب والحکمہ بیچی من کتاب ہنز حکمت تعلیم دیوان وین کانو من قبل یل زن اس واقعی ام برونٹھم لفی دلال مبین بالکل واضح سری گمراہی منزی صدق اللہ العظیم یو سی من آیات ہن ترجمہ ما کر وس کوشش من آیات ہن معنی سمجھنے یا ایھا الذین آمنوا یہ آیت نمبر 151 سورہ آل عمران اے ایمان والو لا تکونوا کالذین ما بنیو تو تمن لوکن ہند پاٹھ کفرو یمن زن انکار کر یم زن کفرس من مبتلا سپد وقالو لی اخوانہم ایم پت ونک پن بائنی متعلق اذا ضربوا فی الارض کہ یم سازن تم نیرن سفرس من نیرن او کانو گزا یا نیرن جنگس غزوس من لو کانو اندنا اگر آسن تم تسی نش پتھی روز مت ما ماتو و ما کتلو تیل اہن مرہن تم کیا نہ سپدن قتل تو یہ نس کفر لفظ منافقن خطر استعمال گوم تاز اس کت ون سی یم سن دلس من کفر اس تو منافقن متعلق واضح منافقن ہند دل سا کفرس سی بھرت اس لیے تمن کن کفر ون یا کافر ون یہ کھا مبالغہ یا غلط چیز کی حقس پہ مبنی منافق چیز تمس ون یم سن زی پہ آس ایمان دعوی مگر دل آس کفر شرک تو اسلام متعلق حسد بوگز اناد تو زد سی برت تم سے منافق ون اس لیے چونکہ اللہ تعالیٰ یہ انسان سچ چیز انسان صرف سمجھان زیوی ہن کتھ یس دلک حال چھ زان تمس پتہ بیس انسان سن دلس من کیا چونکہ اللہ تعالیٰ نش یت عیان زیوی ہند کال تیتھ ظاہر دلک حال تہ اس لیے اللہ تعالیٰ منافقن ہند دل کیفیت بیان کران یت نس ونان کہ یا لدینہ آمنو اے ایمان والو لا تکونو کل لدینہ کفرو ما بنو تو تمن لکن پہ انکار کور یعنی یم زن امہ سات حقیق منکر بنے یم سات وقال لی اخوان یم سات تمو پن بائن متعلق ون یعنی یمن مومنن تم اس ونا تو چھ سن بو اس تہ ہس یم منافق اس نی ونن اے مومن تو ہس سن بو اس تہ ہن بو اس تہ ہس مگر امہ سات ونک پن بائن متعلق اس ونن اذا ضربوا فی الارض یم سات نیر ہن تم زمین میں سفر کرنے او کانو گزا یا نیر ہن جنگس میدان جنگس من دین اسلام کے دفاع خاطر یا بول بالا خاطر ونان سے منافق لو کانو عندنا اگر آسن یہ مومن تھی باقی تھی روز مت اسی سی پتھ تک منافق اس ہیل بہان تو ہیل بہان کر پتھ روزان گرا بیمار ہن بہان گرا گر مصروفیت بہان اس زن جنگ تبوک وقت اس وچ تفصیلی طور وچو انشاء اللہ آئند تو ام پتہ یہ باقی مواقع پہ یا سان رائے چھ قدر کرنے اس جنگ عہدس من ووک یا باقی مصروفیت نا سن گھر چھ محفوظ خبر کشر ماں کرن ہوپر ہم سان گھر تو یم ہیل بہان کر پتھ روزان تو امام ون اے مومن تہ بنو تم لکن ہند پٹھ یمو زن حقس کف انکار کور کفر کورک ام پتہ پنہ تم لکن متعلق ونان یم زن یمن متعلق تہد دعوہ اس یم سن بوئے اس یہند بوئے مگر اس حقیقت منافق ام پتہ پن بائن کن ون کہ یم سات تم نیرن سفرس یا جنگس کن کہ لو کانو عندنا ما ماتو اگر یم آسن اسی سی پتھ رود مت تیل ما مارن یعنی اگر جنگس من تم گئی قتل اگر اس بیٹھ گری اس بچے اگر یم تہ آسن جنگس درام تیل مارن یم تہ کیا تھے وما قتلو تو تیل بیئی اہن یم قتل کرنے شہید سپدن کی تھی مگر اللہ تعالیٰ فرمان لیج اللہ ذالکا حسرت فی قلوبہم یم کت ونان تاکہ اللہ تعالیٰ بنائے یمے کت یہندین دلن ہند خاطر حسرت تو افسوس باعث یعنی پگہ یم سات خدا برون کن قیامت دہ پیش سپدن یم کت پین انہیں من یاد پاؤن تم سات کھین پن اٹھ تم سات دن ڈیکن سنج اس کیا گو اس کیا ونان دلن مز کیا ہو سچ زیو کیا ونان تم سات بن یمے کت یمے چیز بنن یہند خاطر بیئی ہنز عمل یہند خاطر حسرت تو افسوس باعث واللہ یہی و یمید یل زن اللہ تعالیٰ سنس اختیارس من زندگی دین تہ تو موت عطا کرن تہ چاہے کان شخص گھرس من آسہ یا میدان جنگس من آسہ مضبوط قلعن من آسہ یا کن سفرس من آسہ واللہ بما تعملون بصیر بیچ اللہ تعالیٰ وچھان یہ کیا سا تہ کران چھو ولئن قتلتم فی سبیل اللہ بے اے مومنو چاہے تہ اللہ تعالیٰ سنس وتہ من قتل سپدیو یا شہید سپدیو آو متم یا تہ تبی موتی
تشو ایمانس پر مومن تم چاہے تھی قتل سپدی اللہ تعالیٰ سن وتمس یا تھی تبھی موت یہ لا مغفرت من اللہ و رحمہ تیل اللہ تعالیٰ سن طرف رحمت بی مغفرت زن سو خیر بہتر مما یجوون تم نش یہ کیا سا یہ منافق مال جمع کر کر تھوان ام پتہ اللہ تعالیٰ فرمان اے مومن ولئن متم بی چاہے تھی موت یہ او قتل تم یا تھی قتل سپدی یا شہید کر لا الہ اللہ تو شرون تہ سارے آخر جمع گسن اللہ تعالیٰ سے کن یوتھ سیر جمع کر یعنی یہ مومن تہ مخاطب رل مل مومن تہ مومن تہ بیم زن منافق تم کن خطاب کی مفسرین بیان کران یعنی امی مطلب گو اے منافق چاہے تھی گھر مز مرو اے مومنو چاہے تھی اللہ تعالیٰ سن وتہ مز دین کے بول بالا خطر دین کی سربلندی خطر شہید سپدیو لا الہ اللہ تو شرون تھی یو سیر جمع کر اللہ تعالیٰ سے کن تمہ پہ نن نا تک پانے دود تو آب الگ الگ زم دت موت صرف مال کس محبت خطر دنیا پرستی خطر تو کم دت پن زو تو آخری خون قطر تو صرف اللہ تعالیٰ سن دین خطر اللہ تعالیٰ سن خوش ندی خطر ام پتہ بیان کرنا فبما رحمت من اللہ پس اللہ تعالیٰ سن طرف اک بڑ رحمت لن تحمد اے نبی صلی اللہ سن تہ ہند خطر نرم گو نرم مزاج ولب کن تو فضا اگر زن ہو تھی تیز مزاج تند مزاج فضل غلیظ القلب بیس تھی سخت دل لن فضو من حولک تیل آسن تہ نش دور آمت یعنی یہ فافو انہم اس لیے نبی صلی اللہ علیہ وسلم کرو تم افو درگزر وستغفر لہم بی کرو ہند خطر مغفرت دعا ہند خطر کرو استغفار تو شاویر ہم فی الامر بی روزی یمن مشور ہیوان معاملات من فائزہ عزم تو پتہ یم سات کہیں فیصلہ اسو کران باہمی مشور کرو یعنی اسلام شعوری نظام شورا چی کہ مومن اختیار تم کر مشور کیسن معاملات مز پتہ یم سات اجتماعی طور فیصلہ سپدی پتہ کر اللہ تعالیٰ معاملہ سپرد کہ تی ون پتہ یم سات فیض عزم تو پتہ یم سات عزم اسو کر کن فیصلس پہ واتان فتوکل اللہ بس اسو اللہ تعالیٰ پہ بھروس کر ان اللہ یحب المتوکلین پز پہ اللہ تعالیٰ توکل تو بھروس کر والنی پسند کران یعنی یتن سا بیان کر اے نبی صلی اللہ علیہ وسلم چھ اللہ تعالیٰ سن رحمت یمن پہ کہ تھی ہند خطر نرم مزاج اس رسول اکرم صلی اللہ علیہ وسلم اسی رحمت تم دشمن ہند خطر رحمت دنیک انسان اللہ تعالیٰ سن بندن ہند خطر شفقت کرن ول محبت ورتاون ول پن ساتھن ست اس تم محبت تم ساتھن من کی منافق تم منافقن ست احمد صلی اللہ علیہ وسلم تم بدل ہوان کی تھی یہ زن جنگ عہدس مز تمو ام قسم کور جنگ نش فرار اختیار کور باقی مومن ہند حوصلہ پھٹران کوشش کور اگر موجود جنگی نظام مطابق تہ نمو ات پر اس جنگس مز راہ فرار اختیار کر یا باقی فوجن ہند حوصلہ پھٹرا ام پتہ ام قسم حرکات کر تمس تم کس کورٹ مارشل سپدان کورٹ مارشل سپد تمس سزا ہوں دن یا سروس ڈسمس یا ڈموٹ کر یا نتہ سنگین جرم آہز غلطی آوج کے شکست بائے سپدمت بس اوقات تم فائرنگ سکواڈس برو کن پیش کر قتل تہ سپدان یہ ونکن کن اکوہمہ صدی من سپدان کورٹ مارشل کے ذریعے تو اس لیے احمد صلی اللہ علیہ وسلم اس اختیار یہ منافق آخری وقت پہ دھوک دت یم زن میدان جنگس مز اضطراب پید کرنے کوشش کر تو مومنن ہند سفر مز انتشار تران کوشش کر غلط فہمت الجھن تران ست یا تہند حوصلہ پھٹران ست مگر احمد صلی اللہ علیہ وسلم کور تم پتہ ہوں تم بدل بلکہ معاف کروک دوک سپود آئندہ گھس محتاط روزن تھی متعلق بیان کرنا فبما رحمت من اللہ پس یہ اللہ تعالیٰ سن طرف رحمت لن تحم اے نبی صلی اللہ علیہ وسلم تو چھو ہند خطر نرم مزاج ولب کن تو فضا اگر زن ہو تھی تند مزاج یا تیز مزاج غلیظ القلب یا سخت دل ہو تھی لن فضو من حولک تیل آسن تہ نش دور آمت یعنی احمد صلی اللہ علیہ وسلم محبت شفقت سارنی مومنن ات نیوکلیس اس منزباگ الیکٹران ہند پہ احمد صلی اللہ علیہ وسلم اند اند دائرس مزان تو یہ تہند تمہ محبت تو شفقت تو جذب رحمت تقاض اس زن اللہ تعالیٰ احمد صلی اللہ علیہ وسلم یمک مجسم ان بن رحمت للعالمین بنت کہ تم مومن تم اند اند آسان تھی کن ون اگر ہو تھی سخت دل یا تند مزاج تیل آسان تہ نش دور آمت ات مز دائن ہند خطر سبق مومنن ہند رحبر آسان علما آسان مشائخ آسان پیر تو درویش آسان رت نیکوکار آسان یم زن اسلام اشاعت
تبلیغ آسان کران تاتھ من یم زٹھ آسان تمن تہند خاطر لازم کہ تمن پہ پن ساتھین خاطر بڑ محبت شفقت وول روزن غلطین پہ درگزر کرن تمن سی تیت میل ملاپ کرن تاکہ اک یونٹ گژھ اسٹیبلش تو اعتماد فضا سب روز قائم تو احمد صلی اللہ علیہ وسلم امک اک مجسم اک تو اس لیے اللہ تعالیٰ فرما حکم کران حضرت صلی اللہ علیہ وسلم فعفو عنہم بس کرو تم نش درگزر تو عفو وستغفر لہم بیہ کرو یہ خاطر بخشش دعا یعنی تھی منگو اگر غلطی لفظ سپز تو کر بخشش تو بخش یہ خاطر منگو بخشش وشاور فی الامر بیہ روزو ان معاملات من مشور تہ ہوان فیضا عزم تھا پہ یم سات فیصلہ ثو کران فتوکل علی اللہ تم پہ ثو توکل کر اللہ تعالیٰ سی پہ ان اللہ یحب المتوکلین پز اللہ تعالیٰ توکل کرن والنی پسند کران انصرکم اللہ اگر زن اللہ تعالیٰ تہ مدد کرے یس اللہ تعالیٰ یس تہ مدد کرن کرو تہ مدد اے مومن فلا غالب لکم تیل ہیک نہ تہ پہ غالب کان سپدت تمچ عملی مثال وچھو تھی اے مومن مکہ مز یا جنگ جنگ بدرس مز یم سات کلیل تو بے سور سمان حالت مز تہ اللہ تعالیٰ کور تہ مدد کہ کافر فوج یوتن یوتہ ساز سامان لیس اس نمبرس مز تعداد مز تہد خود تروگن چوگن اس مگر تم ہیک غالب سپدت بیان کرنے وان این ینصرکم اللہ اگر اللہ تعالیٰ تہ مدد کرے نصرت کرے فلا غالب لکم پس ہیک تہ پہ کان غالب سپدت یم مظاہر تہ جنگ بدرس مز وچھو ون یکزلکم ون اگر سہ تہ تراو کن وجہ کن فمن ذا الذي ينصركم من بعده پس تیل ون تو تمس پت یا تمس بغیر کس ہیک تو مدد کرت یت من زن جنگ عہدس من سپد کہ اللہ تعالیٰ نی کیسن عارضی وقت تہ نش نصرت واپس تمی نتی وچھو تھی کس تہد تعداد تہد تلوار تہد فوج ہوک نو تہ کان بچاؤ کرت وعلی اللہ فلیتوکل المؤمنون اس لیے پز مومنن توکل تو بروس کر اللہ تعالیٰ سن سی ذاتس پہ پنس تعداد پنس لشکرس پنس سامانس پہ نہ بلکہ صرف اللہ تعالیٰ سی پہ وما کان علی نبی این یغل چھن نبی صلی اللہ علیہ وسلم شاین سند کہ تم کیا کرن خیانت ومن یغل وی اس خیانت کر تہ یہ تہ بما غلہ یوم القیامہ سپد سس حاضر کر سہ حاضر سہ چیز یت من خیانت آ سپدمت قیامت کے دہ ات متعلق تک اک پس منظر بیان آمت کر یم سات حضرت صلی اللہ علیہ وسلم بدرس مز فتح میز مسلمان مال غنیمت سپد واریا حاصل ام پہ اس مال غنیمت تقسیم کرن تات مال غنیمتس مز اس اک سرخ رنگ اک بڑ قیمتی اک چوگ اک یم سات مال غنیمت تقسیم ہتن سپدن سہ چوگ اس نت موجود کھین تہ تو منافق ہر وقت موقع تلاشس مز کیس منافقو پھولو کہ زہرا سہ حضرت صلی اللہ علیہ وسلم پسند آمت تمو بروٹ سہ پنہ خطر استعمال خطر تلمت یعنی یہ اس شک وچھو تھی کم قسم شک تو شبہات اس تم باقی مومن ہند دلن من یسان تراؤن تھی پس منظرس مز آو ون چھ اکس نبی صلی اللہ علیہ وسلم شاین شان کہ تم کیا کرن خیانت وی اس خیانت کر سہ سپد حاضر سہ خیانت چیز ہت قیامت تو اللہ تعالیٰ بروٹ کن سہ مت توفا کل نفس ما کسبت تو تم پہ یہ ہر کس نفسس دن تی تم کمومت آس وحم لا یوز لمون یہ نا تم سی کان ظلم یا نا انصافی کرنے کھین تہ تھی امس پاک پاس دیانت دار امانت دار نبیس متعلق ام صلی اللہ علیہ وسلم متعلق ام قسم سوچان یہ ناممکن یہ کیا تھی تصور کران افا من تبارد وان اللہ کیا سہ شخص یہ زن اتباد پیروی آس کر اللہ تعالیٰ سن رضا اللہ تعالیٰ سن خوش نوت رضا پہ آس پکان ہیکیا تمس شخصس ہو ست کمم باب سخت بن اللہ ہیکیا سہ تمس شخصس ہو ست یمس پہ اللہ تعالیٰ سن ناراضگی برسے یا تم سن غضب یہ کت مش ممکن یعنی مومن تم ان پہ یم زن اللہ تعالیٰ سن خوش نوت طلبگار تھی وتہ پہ پکان تو منافق ات برعکس اللہ تعالیٰ سن ناراضگی تو بیم سز غضبس غضبک حقدار بنے مت یم ہیکن ہی ست کت ما ہیکن ہی ست و ما واہ جہنم یہ انسان سن ٹھکان جہنم یعنی یس زن اللہ تعالیٰ سن ناراضگی تو غضبک حقدار زن بنو و بیس المصیر زن بدترین ٹھکان ہم درجات عند اللہ یہند خاطر اللہ تعالیٰ سی درجہ یعنی قیامت مز سارے ہو یہ کت ما ہست اخ آس مومن بیاہ آس منکر بیاہ آس منافق تو درج آن یہ کت مجھ ممکن یم جنت مت اختیار کر تم سن درج آن بلند یم سن ایمان درست آس اعمال صالح آن صحیح تو اللہ تعالیٰ سن خوش نودی آس مطلوب تو مقصود تہند درج آن بلند کامیابی تو کامرن ہند جنت کن باغن مز یم زن مقصود آس سمجھم صرف یہ دنیا مال دولت ام پتہ دین دشمنی تو کفر الحادس پہ آن تہد درج آ جہنم سی کن تھی مز آ پنہ بد عمالین سبب تیتھے عذاب سزا
تيت متعلق وا بيان فرمان هم درجات عند الله يهند قدر انسان قدر چ اللہ تعالی سنت مختلف درجه ایمان تا عمل صالح کس بنیاد اس پیٹ والله بصير بما يعملون بيت الله تعالى وچان یہ کیا چا یم کران چ تو آخری ایزن ایزیچ آیت چیچ بڑی انتہائی اہم تو یتمز بیان سبدان چھ لقد من اللہ بتحقیق کر اللہ تعالی مومنن پر بوڑ احسان لقد من الله على المؤمنين بتحقيق كر الله تعالى مؤمنن پر بوڑ اک احسان اذ بعث فيهم رسولا کہ کرون مبعوث تمن کن اک رسول یعنی محمد عربی صلی اللہ علیہ وسلم یہ اللہ تعالی سن اک بوڑ احسان تمن تم وقت کن صحابہ کبارن پر احسان یمن زن یوت لوبون تو شوبون یوت رحمتک مجسم محبت شفقت ورتا من وول تو پنن امتین ہند خاطر غم گسار راتن تنہائین من پن امت خاطر مغفرتک دعا کرن وول محشر کس میدانس من زن رحمت تہنز آسی تھائی پٹھن کس یم سات سری آسن الامان الامان تو بی النفسی کرن تم سات آسی رسول اکرم صلی اللہ علیہ وسلم طویل سجدس من ربس مگا ایمان رب امتی مینس امتی امتش فکر مینس امتس پر کرتا سہل بچن برداشت کران کہ مین امتی آسن اضطرابس من فکر من پریشانی من تو تریشی ہت آسن تم تو مضطرب آسن تم سات یہ غم گسار نبی یا دنیا من شفقت ول صحابن خاطر آز یم تو قیامت سان سان خاطر اس نبی اکرم صلی اللہ علیہ وسلم محبت تو شفقت مجسم یم زن اس جہنم کی نار پیٹ واپس کھینچتن تو جنتس کن پکنون یم زن اس ڈاکٹر کشی تو سود کھری ہندو بر عذاب نش پاک کر ام پتہ نیکین تو رس رس کن ظلم جبر نش بچائیون ام پتہ عدل انصاف نظام اس پیش کرن یہ نہ اس پر احسان سر عالم انسانیت اس پر احسان خاص کر نبی اکرم صلی اللہ علیہ وسلم پر ایمان ان والن احسان اسلام چھ کیا بھی محبت شفقت انصاف ظلم نہ کس پر کرن کس حق نہ کھون اکسی خدایز برونٹ کن جکن تو یہ دنیا من چاہے تنہا آس یا اجتماع من آس تم سات خیال کن خدا مے وچان مے پز حق کھون کس بر نظر نس کن کرن کس پیٹ ظلم کرن کس نش رشوت رٹن ذخیر اندوزی نرن بلکہ سارے انسان سے شفقت محبت ورتاؤن ہمساین ست دوستن ست رشتہ دارن حقوق ادا کرن دشمن ست محبت ورتاؤن یہ اسلام ام پت کیا احسان عالمی انسانیتس پہ ات دین ستس دشمنی ورت یا یہ سمجھن تمس کتہ پنس پانس پہ ظلم کرن وول تو یم ساری چیز گئی اس حاصل رسول اکرم صلی اللہ علیہ وسلم ہند ذریعہ تم وقت کن صحابہ کبارن تہ تم پت ان والن آز تان تہ آز بروٹ کن تم زن ان باقی انسان یم زن تہند سفر من شامل سپدن تم متعلق اللہ تعالیٰ فرماوان لقد من اللہ علی المؤمنین بتحقیق کر اللہ تعالیٰ مومنن پہ یہ بوڑ احسان اذ بعث فیہم رسولا ذ کر مبعوث تمن من تمن کن اک رسول من انفسہم تموی من یتلو علیہم آیاتہ یہ زن تمن تا بوزناوان یا واتناوان چھ آیاتہ اللہ تعالیٰ سندی آیات احکامات یعنی پن حکم نہ بلکہ اللہ تعالیٰ سن حکومت تاز تم رسول رسول سن کم پیغام دن بلکہ پیغام واتنا رسول انگریز معنی گو میسنجر میسیج دن وول میسیج واتنا ڈیلیور کرن وول یا اردوس من یا فارس من پیغام بر پیغام دن وول نیم بلکہ پیغام واتنا وول یتلو علیہم آیات یہ مومن تم واتا اللہ تعالیٰ سندی آیات احکامات ویو زکیم بیس تہند نفوس پاک کرن پاک کرن یہ گنہ نش غلطی نش آلش نش ظلم نش جب نش بہی نش بدکری نش اریانیت نش سود کھری نش تو باقی بر اعمال تو بر افکار نش پاک کرن تیچ مقصود اسلام تی رسول اکرم صلی اللہ علیہ وسلم تمنا تھوان تی تیس تہذ کوشش تہ ویو زکیم بیس من یہ نفوس نفس پاک کران ویو المحم الکتاب والحکمہ بیس من دیوان کتاب ہنز یعنی قرآنچ تو بی حکمت دانائی ہنز فہم فراست تعلیم یعنی عقل فہم درس دیوان کتاب ہنز حکمت ہچناوان وین کانو من قبل لفی دلال مبین واقعی ام بروٹ سری گمراہ مز تاز یم سات انگٹے انگٹ یم سات چوپری گاشی اس وتھی اس متعین تو معین زس صحیح وت بلکہ کفر شرک بہی بد کرت سود کر انگٹس مز انسانیت ہن آمت تیت متعلق ون یہ اللہ تعالیٰ سن واقعی احسان ایمان والن پہ کہ سہ کر تم مبوس تمن کن اک رسول تموی مزہ
یُس زَن تِمن تام بوزناوان تہٕ واتناوان چھِ تٔمسٕے اللہ تعالیٰ سٕنٛدۍ احکامات آیات. یہِ نفوٗس تمام آلٲیشو تہٕ گنٛدگیو تہٕ شِرکہٕ تہٕ کُفرٕ چو گنٛدگیو یا بد عمٲلیو تہٕ سوٗد خٲری تہٕ گۄناہ گو نِش پاک کران. وۄنۍ والی محمد کِتاب الحکمہ بیٚیہِ چھِ کِتابہِ ہِنٛز تہٕ حکمتٕچ یِمن تعلیٖم دِوان. وۄنۍ قانوٗن مِن قبل لفی دول عالم مُبیٖن, ییٚلہِ زَن تِم اَمہِ برونٛٹھ ٲسۍ سٔریح تہٕ واضح گُمرٲہی منٛزٕے, تِکیازِ ہِدایتٕچ وَتھٕے ٲس نہٕ مُتعین گٔمٕژ تہٕ أمۍ سٕے رسول اکرم صلی اللہ علیہ وسلم سٕنٛز یَتھ دُنیاہَس منٛز تشریٖف آورٕ سۭتۍ سپُد اَتھ کُفُر تہٕ شِرکٕچ بےحٲیی تہٕ بے شرمٕز اَنہِ گَٹہِ منٛز ہِدایتُک نوٗر روشَن تہٕ وق جنتٕچ وَتھ گٔے واضح تہٕ صاف. تہٕ یَتھ پٮ۪ٹھ زَن یِمو لبیک کوٚر تِم سپٕدۍ کامیاب, یِمو زَن اَمہِ ساتہٕ تہِ پَنٕنہِ أچھ وَچہِ تہٕ اَتھ گاشُک فٲیدٕ تُل نوٗرِ ہِدایتُک کہِ پیغامُک فٲیدٕ تُلنہٕ تِم تُلۍ نہٕ کیٚنٛہہ تہِ تِم روٗدۍ توتہِ تہِ جہنم کِسٕے نارَس کُن پَکان. صدق اللہ العظیم و صدق رسوله النبی الکریم والحمد للہ رب العالمین, والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.